بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على من بعثه الله رحمة للعالمين، سيد الأولين والآخرين، وإمام المتقين، وقدوة الصالحين، سيدنا محمد وعلى آله وأصحابه ومن سار على نهجه إلى يوم الدين. أما بعد، معزز السامعين، سلام الله عليكم ورحمته وبركاته. نسأل الله سبحانه بتعلمنا للتوحيد وتعليمه أن يؤمننا من كل خوف وأن يهدينا من كل ضلال، فإنه القائل سبحانه: الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون. هذا جبين مكرم من برانون الله سبحانه وتعالى بيقول توحيد رري رسول صلى الله عليه وسلم والسنة رري قائم راكوك إنه ولي ذلك والقادر عليه. أجي أنا رسمني بدبر صتاريك رجب برماش سدشو فاشالي شجري مدي أشتو أو نلم بدرس ليرلا. نعم، نلم بدرس سلسلة دروس الإرشاد إلى صحيح الاعتقاد. نلم بدرس العنوان الأصل الثاني معرفة دين الإسلام، من الأصول الثلاثة للإمام المجدد محمد بن عبد الوهاب رحمه الله ورضي عنه. الأصول الثلاثة تنان بنية أصول زين المتعلق خبر المدهار وقا بندر سؤال غرزبو: من ربك، ما دينك، من نبيك. بندائبا كافر بندوك يا مسلمان بندا هاروغا إنسان زبا موريزيبوي يبا رسول غرزا دوا فرستي سوال غريبو فولا لنبر رسول: من ربك، تورب الله رب المراد معبود إذن أعود درس مدعين تفصيلي بيان كجي. ما دينك، من نبيك. توي يبقى فويل أصل أشيل معرفة العبد ربه يرتو دل الأدلة الصديق هرا ختمي عنده سر أصل تنان بنياد أصولته أجا دلنبر أصل المتعلق دل الصديق تغيم يولد معرفة العبد دين الإسلام. يبقى إسلامي دين سبر معرفة دل الصديق. يعني زبا إسلامي دينا سيبارة دليل الصات بوزون دليل خلي من الكتاب والسنة قرآن الدا سنة تطو. الإسلام إسلام مانيكي إسلام ماني الاستسلام سلال دارون سرجو كيري سلال دارون هنا اعتراض نقرون هنا فلسفة نقرون دارك سرجو كيره سلال دار جنگو كيلو يري سلال دار بعده زين مؤلف سابقور وهو الاستسلام لله بالتوحيد والانقياد له بالطاعة والبراءة من الشرك وأهله. إن الجملة ذكر وجه المصنف رحمه الله هذا إلى نمبر مدى الاستسلام لله بالتوحيد مكمل سلال دارون كيلو يرى التوحيد ليري الله التوحيد ليري عبادة مالي الله بعد خونك عبادة المستحق نو الله بعد خونك عبادة المستحق نو يانر دير البودت اعتقاد زبان اقرار غري يري الله المتصل دارون والانقياد له بالطاعة دولنبر مالي الله سبحانه وتعالى যে খনকান খাম গরি বলা আমর গজ্জে বন্দরে খামিয়ান গরিজন আর জিয়ান তুমানা গজ্জে রুকিত হয়ে আর তো রুকি জঙ্গই খামিয়ান নকরন
নিবল الانقياد له بالطاعة. 3 নম্বর মধ্যে শিরিক হতে চিসিবাত বারাআত ইজহার করেন দিলের বুতুত্তু বারাআত ইজহার করেন এন্দিলা যে হনুক ইনসান শিরিক মধ্যে মুবতালা أو شريك الطرف داو الدين يبطي براءة إظهار والبراءة من الشرك وأهل الشرك. طيب استسلام مني أو الإسلام مني كي خلام تندن جنس شندوري فنو عربي يقولوا مسلمان دعوة قولي مسلم مني تقول نزرون زي إسلام الطرف نسبة تقول لها مسلم مني أي السلام دارج كيلو يرو سلام دارج يدوتو فلا لنبرم هذا التوحيد دول برمد الانقياد له بالطاعة الله يزيدون أوامر كل دي order إما نزون الله خطر معنون الله ينوي تهديان نقران دلهم برمد الشريك هدي جسيبات براءة إظهار قران على الشريك ومد مبتلى يزيدون مشركين أسي إن بيكونوا براءة إظهار قران يقول دي الإسلام تزبار بطريقة جسيم فارزة يبقى مسلمان نا بعد هدي وبعد زواجك التعريفيان دليل دي قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إنا براء منكم ومما تعبدون من دون الله كفرنا بكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وحده. لأن إبراهيم عليه السلام أريد أن المؤمنين أشي الأتباع يتربي قوني أك أواص ليري قولا قوم تبرات إظهار وجه فويلة شرطو كيوان براء منكم توارتو أنا بري يا بعد توارا زي شريك قرار غير الله عباداتك كل قرار إنو تيبوري أنا براء منكم ومما تعبدون من دون الله أنا مكمل توارا أوري التوارا زيدون شريك ربي قنو الكفر قلم وبدأ بيننا وبينكم العداوة أزيالتي عرفت توارا الدرميان مد الدين دشمني لتون فجتون توارا شريك رب ديار توحيد الطرف نوأي تؤمنوا بالله وحده أي تعبدوا الله وحده سبحانه وتعالى. بعدين الشيخ كخار وهو 3 مراتب خلنا الإسلام إسلام زبا 10 مرتبة شنو في النبيان فولا نمبر مرتبة ولد الإسلام العام يا إسلام هو دي بالله ديان إطلاق سوى إطلاق عام أرجو إطلاق خاص إن شاء الله كان بخطأ يشندور بوزب الله كوشي بوجه إسلام الله خوان إطلاق سه خوان معنى سه ديان أكان اللي عام معنى أكان اللي خاص معنى إسلام يا رب هذه دوسرة مرتبة الإيمان تو إسلام هو ديبا إبر برو دائرة زبا رد إسلام يار بعد زبا يطارك شنو دائرة يبقى دي إيمان يطار شنو دائرة دي الإحسان أي سبب 10 مرتبة الإسلام والإيمان والإحسان هار مرتبة هدون على الركون أساسي إسلام الله على أركان أساسي إيمان الله يو إحسان الله يو تو فأركان الإسلامي دي إسلام التوني أركان ماني توني أساس فصن يعني فصن توني ردي إسلام بينه إيه يقول لي الإسلام الخاص أقول لي إسلام عام هو لي قولا دين قل لي ألف لو تيها وجهتون زدون دين أسد دين المسائل اللي بتر إيمان وتحسان وتزدون رس بيقول الإسلام العام ما دي بيقول قل لي زين الإيمان العام بيقول الإيمان العام لو يري الإسلام العام لو يري دينيان أكي معنا دورو يبقى مسلم مالوش يبقى مسلمان خليه مسلمان ماني يبقى بطر مكمل دين يعني فورا استمر معنا مسلمان يبقى مؤمن خليه فورا إسلام فورا إيمان مطلق زباس المطلق العام زود عرف فرقوا الدولة مالوش يبقى مسلمان يبقى مؤمنة فرقوا الدولة زبادي الإسلام الخاص والإسلام والإيمان الخاص الإسلام والإيمان والإحسان وكل مرتبة لها أركان فأركان الإسلام 5 إسلام التون يلي فحصان فولا لمرمد شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله شكدون الله سبحانه وتعالى الوحدانية يعني أن لا إله
أي لا معبود بحق إلا الله. الله بعد حق معبود نين، خانو حق معبود نين إلا الله. لا إله إله يقول ده معبود، يا إله ماني مألوه ده معبود ري. يعني لا إله تكي نفيه معبود نفيه خل معبود حقاني معبود. عندل وجود ماذا باطل معبود فرياسي هزارو لاكو معبود كلاسي. تخوني كيسو ده خد لا معبود إلا الله ولا ين غلطبو. يعني الله بعد هنا معبودنا إخلا ين تعرف كربو غلطبو كي الله بعد هزارو معبود أسي. تو كي غبا الله بعد حقاني معبود نه خو ده حقاني معبود. يعني الله بعد خوني كي عبادة الله إخني عبادة الله ولا معبود نه خيرت وقت كي غراوي حق خيره تقييد غراوي بو. أنه نحق معبود فرياسي لا معبود إلا الله لي. يعني غلط معنا يده وجود ما زيد معبود سبيقون الله عند له جرم نعوذ بالله. لا وجود ما ده حقاني معبود ناي حقاني معبود الشريف الله سبحانه وتعالى. لا إله إباد إنك النفي كي زدون غير الله عبادة ورزائم بيقول نفي إلا الله يبتك إثبات بالله الله سبحانه وتعالى أجزات الله بلير عبادة إثبات بالله زي عبادة مده خانو شريك ناي زندلانك الله الملكية مده الله الرازقية مده الله الخالقية مده خانو شريك ناي. يعني الله الربوبية مده زندلانك شريك ناي دل الله عبودية مده كي ناي شريك ناي. زين الله سبحانه وتعالى القرآن شريف مده صاب قريهار ومن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى. سواء الله القرآن مده فلان نفي وجه بعد إثبات كجو من يكفر بالطاغوت زمانك طاغوت لير كفر غريب طاغوت لير كفر غريبا نفي بعد هذا ويؤمن بالله يا بعد الله لري ما يعني بإثبات بكلمة كلمة تعريف قرآن مد الله سبحانه وتعالى كفر بالطاغوت لري ما بالله لري بيان كجي. تو هي سفه إسلام التين مرتبة الإسلام والإيمان الإحسان. تيبدو دليل تيني مرتبة دليل حديث جبريل المعروف لبني عمر بن الخطاب رضي الله تعالى تاري وجزء جبريل عليه السلام ده بالحساس شو إسلام أو إنسان شو كل ما ده تنو بتوه ولا ستو سؤال وجه ما الإسلام إسلام كيره يا بعد هذا ما الإيمان ما الإحسان. تو إسلام إيمان إحسان اتنور متعلق سؤال دجي. تو حديث الأخير تو رسول الله صلى الله عليه وسلم صحابة كرام رجعوا هذا جبريل أتاكم يعلمكم دينكم. بجبريل توار حساسية توار دينار تعليم دي ولا دينار تعليم. تو يسافد دينار مراتب خوا تنو الإسلام الإيمان الإحسان هر مرتبة كياسو هلم ركن أسي. تو إسلام الركن خوان فصن ماني توني يقول ده الإسلام الخاص. الإسلام الخاص ولا لمبرتون يلي شهادة أن لا إله إلا الله شك دون الله سبحانه وتعالى وحدانيته إباد دو لمبر كليب فولا ركن إسلام يعني فولا توني شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله شك دون الله سبحانه وتعالى وحدانيته شك دون أرى النبي محمد صلى الله عليه وسلم يبقى الله الرسول أرى الحسين الدينيا مليار أكركونو دي سيخوني كيزو دي بانا لا إله إلا الله أدو الشك دي وأن محمد رسول الله يعني الشك نو دي مالو شبه مسلمان نو يبقى الركن فرانو الركن فروتي الدينيا نو شك وافربو لا إله إلا الله يبقى ما دي كينو فيها شيء شريك نو فيها الله العبادة ما دي خوني شريك ني لا إله إلا الله إمام مالك نفي شريك نفي كي إثباته توحيد الله التوحيد إثبات شريك نفي محمد رسول الله مالك نفي شيء بدات نفي أجيوي خانو بدات ني كي إثباته نفي الاتباع فقط. تو لا إله إلا الله محمد رسول الله دينيا أكركون هناك يزدي رسول صلى الله عليه وسلم على الرسول شك ديه الله الرسول الشك ديه بدات نغري نبي اتباع جمعول لا إله إلا الله ما تشريك جدوله يبقى شك فرانو يبقى تو الدينيان مليار ركونو دبين. نعم تو الدينيان تكي فلم ديان كيس فلم شهادة لا إله إلا الله وأن محمد رسول الله الدينيان تو ديان كيس كيو استلزامه بولا لنبرم مدي إخلاص لا إله إلا الله يبقى مدي كي إخلاص لله زي خونا عبادة مدي إخلاص تعبربو
মোহাম্মদ রসুল্লাহ তো কি পাইলাম? ইত্তিবা রসুল সাল্লাল্লাহু আলাইহি নবীর ইত্তিবা। তো যে কোনো ইবাদত বুঝো ইয়ান আল্লাহ ওয়াহরিব আর রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের সুন্নতের মুতাবা মুওয়াফাকা ওয়াহরিব। তো তোমার ইবাদত তোমাদের ইখলাস পাওয়া যায়, তোমার ইবাদত কি বাতিল। তোমার ইবাদত তোমাদের ইখলাস পাগি মগর ইত্তিবাউন নবী পাওয়া যায়, নবীর মুতাবা পাওয়া যায়, নবীর মুওয়াফাকা পাওয়া যায়, তোমার ইবাদত বাতিল। তো ইবাদত সুইয়তে কবুলতে الدين شرط أزور الإخلاص لله والمتابعة للنبي صلى الله عليه وسلم. هذا هو معنى شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. سبحان الله ركني به شهادة أن لا إله إلا الله يعني الشك دون قبضا قل ما يبر قباز باسي وحدانية القبا شكي فولا شرط خلدي الله يدي سبحان الله الله ين نزر وحدانية شك در نزر وحدانية شك در كي خار شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم. فولا الله ين نزر شك دي بعد هذا زدون فريستا ولا سي الله زدون فريستا فولا بيجي بيقول شك دي الله وحدانية توي إنسان دي جنة تربطره زتراني كي أهل العلم سي يترى شك دي أولو العلم خي سبحان الله أهل العلم. أولو العلم المراد لا أنبياء الصديقين أنبياء صديقين كان كا أولو العلم ولا من باب أولى وأنبياء صديقين صديق هذا خير صديق هذا أو عالم جبات قرآن حديث الرأسي قرآن حديث أو تخونو تيسر مقدم دركي خواف الخطر دليل نبلا فلان الخطر دليل نبلا دسنا الخطر دليل نبلا سريف الله الرسول المتسلندر خونو تيسر مقدم دركي الله يخوي بالشز بجي صديق سلندر قبل بعض أولو العلم اتين كسمر ذاتك وجاء اقل ما يبار شكي فولا شتو الله سبحانه وتعالى النزل شكي ده وحدانية الريال بدو فريستير بدو العلم قائما بالقسط الله قائم بالقسط بالعدل الله شريعة المدي الله الأمر المدي الله النهي المدي إنصاف بدي ضرب الظلم ني الله نيجر الظلم ده بري توي سب بورو شكي يلدي وجود المدي كلمر شكي يلا توي شكي القيمة كيلو يره বুঝি বাদে সাক্ষী দিয়ে দিবা লইলে তো সাক্ষী বা দিয়ে দেখনে ফলে শুধু আল্লাহর ফেরেশতা হন তো আল্লাহর বান্দা হলোর ভিতরে যে তারা নাকি আহলুল ইলম আম্বিয়া মুরসালিন সিদ্দিকিন ইতারা সাক্ষী দি তো সাক্ষী দইয়া লইরে তো সাক্ষী দিয়ে আছে শাহাদাত দিয়ে আছে ইয়ার কিমত বুঝি বাদে বাদে ইদান আশ-শাহাদা أعظم شهادة لعظم الشاهد تو شكي كي لا إله إلا الله هنا شك دي الله والملائكة وأولو العلم المشهود به توحيد الله في ألوهية سبحانه وتعالى لا إله إلا هو العزيز الحكيم تبين يربع دي مصنف صابر رحمه الله كخاط معناها أي كلمة معنى لا إله إلا الله إبر معنوي ده لا معبود بحق إلا الله الله سبحانه وتعالى هنا حق معبودناي لا إله إبتو كنا في شيء إبتو دون غير الله أبعد براسه دون غير الله معبود أسي إن بيقول إنه في أجيبه من يكفر بالطاغوت وأنتو كفري غرام إنه في ماني كفري غرام إنه تبراءة إظهار غرام إن الله بقول ناراض إظهار غرام دون طواغيت أسي بعد هذا ويؤمن بالله الله دي أربعة دي الله الإيمان تو إيمان راجع ولا توتر في غرام ريبو توحيد راجع ولا دل رساب غرام ريبو زدون غير الله تعالى قسم ولا كفري بعد إيمان تو إسلام ما ده ولا كفر راجع ناقي إيمان راجع ولا كفر راجع ولا كفري غرام ريبو بعد إيمان عني بعد تو كفري هنا ورد لهم بعد خدته ياسين إن دل خسارة طاغوت كل المحبت تو إيمان الحمد لله وإيمان زعيم أبيبو الله ده وما يكفر بالطاغوت ويؤمن بالله تو شريعة ما ده سوف ولا لا لو يشوري كل ما يبقى كل شوري لا لو يرى كل ما شوري لا إله خالق معبود نه حق معبود خالق حق معبود نه إلا الله تو إسلام ما ده ولا لا بعد إلا الله نعم تو ذني كهي إله ماني إله معبود
যে তারা নাকি লা ইলাহা ইল্লাল্লাহ মানি অন্য লফজলের তফসির করে তর্জমা করে ইয়ান গলত হদেন লা ইলাহা আই লা মওজুদ ইল্লাল্লাহ লা ইয়ান গলত লা ইলাহা মানে লা খালিক ইল্লাল্লাহ ইয়ান গলত لا نافع لا لا ضار لا صانع الا الله ان بيكون غلط معنا لا اله معنى لا معبود اله ماني معلوه عربي زبان مد اله معلوه معلوه ماني معبود تأله من التعبد تزخونو كي تفسير يعني على وانه تفسير وجيب بيكون غلط تفسير لا معبود بحق الا الله يقول لك كلمات معناك طيب الكلمة يبر معنى على توضيح وجه الله سبحانه وتعالى قرآن شروع ماذا زي مصنف سابقا ويفسرها الذي يوضحها قوله تعالى وإذ قال إبراهيم لأبيه وقومه إنا براء مما تعبدون إلا الذي فطرني فإنه سيهدين إبراهيم عليه السلام نزر بافوري نزر قوموري زي ترى شريك مدى الشيل توحيد قبول نغري ترى بيقولوا كي خار إنا براء أي أتوارب بيقولوا لا شك أي توارب بيقولوا أتوارب زيدون عبادات كل غرور غير الأيم بيقولوا تأبوري ولا شتو براءة ظهر وجه ولا شتو براءة ظهر وجه براء مما تعبدون توارى زيدون عبادات كل المعبودات أسي توارى الباطل إن بيقولوا تأبوري يقول لا إله يبقى كي يقول لا إله بعده إلا الذي فطرني فإنه إلا أباحك معبود جميع عارف فإذا وجه جميع عارف فإذا وجه فإنه سيهدين ليس في إبراهيم عليه السلام ولا برات يظهر وجه معبودات التو جم باطل المعبودين لتبار بعدي إلا الرفض يقول السبسيد توضيح لا إله إلا الله لا إله إلا الله يقول مبارز يخونك لا خالق لا رازق لا نافع يعني الربوبية ليرات ترجمة وجه يعني غلط ترجمة يبالغ إسلام ما داخلين غريبا إسلام ما داخله تتخامها لا معبود بحق إلا الله يبالغ ترجمة غريبا زي خونك يبالغ ترجمة هزار متقل ما كل بكافر হাজার মারা কর্মা করলি বা কাপতে আজে বই যদি এ মানে যদি দিলম বাদে না দিলে ইবাতো হামা তো আর ভিতরে দিলর ভিতরে আনতে আহুরিব কিয়া লা ইলাহা ইল্লাল্লাহ বা সাক্ষী দিতে সাক্ষী বলে শুধু দিলর ভিতর তো আহুরিব জুবানি সাক্ষী এন হালিব দিলর ভিতর তো নদ দলে نعم معنى مد آيات بشاذ زيارته قال ما يبت تفسير وماذا كنا شروع مدى الله قال قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون آية بتيو ساف سترى وري الله سبحانه وتعالى قال ما يبر معنى ذكر ورر يعني إله من معبود يا بعد مصنف سابع شهادة أن محمد رسول الله إسلام فويلا ركون كي خلام شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله تو لا إله إلا الله يبود فويلا فات تو سرف على جباس ركون يبار شهادة أن محمد رسول الله يبد دليل دي لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم يقول لك كليب لقد جاءكم رسول من أنفسكم الله سبحانه وتعالى تمام بندول الخطاب ورد طوار البطوتو بشك طوار الحسي رسول فمشي لقد جاءكم رسول من أنفسكم طوار البطوتو تو الله يكغير رسول خي عزيز عليه ما عليتم طوارة الزخونة كانش اسمه شقته تكليفه يبطيان تكليفه حريص عليكم أريد أربطر بشي حرص تكدي طوارة بورتو باسيري شريكتو باسيري الله لا رسول انت لخامتو باسيري توحيد الطرفاني بالله الله طاعة الطرفاني بالله الله البندق الطرفاني بالله بشي حرستك للبطري بإمبنين الرؤوف الرحيم مؤمنين يبقى جماعة خصوصا يدر لو بشي أدر بشي رحمة رحكي قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا خديتم بيقولوا رزانا دو أيها الناس معلشون هاي الله الرسول توارى الحسي توارى بيقول الحسي الله الرسول تيسوي إبا
আর নবী মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম রাসূলুল্লাহ এদিলে বেশুমার আয়াত আছে কোরআনের মধ্যে আল্লাহর নবী বা আল্লাহর রাসূল দিয়ানোর মধ্যে যেন অন্য সূরা মুহাম্মাদের মধ্যে মুহাম্মাদুন সূরা ফাতহর মধ্যে মুহাম্মাদুন রাসূলুল্লাহ মুহাম্মদ বা আল্লাহর রাসূল ومعنى شهادة أن محمدا رسول الله তো এখন কলমার মানা বুঝিলাম লা ইলাহা ইল্লাল্লাহ ইয়া মুহাম্মদ রাসূলুল্লাহর মানা কি ওদের মুহাম্মদ রাসূলুল্লাহ ইয়ানো শাকির মানা হইদে তাআতুহু ফিমা আমারতু শাকি দিবাদে গবা দিবাদে নিজে নিজে করার করিবাদে আল্লাহর নবী যে অনেক চিজ করি বলা আমর গজে ইয়ার মধ্যে সারেন্ডার ইয়ান গুরি যাবে ইয়ান মানি যাবে ইয়ানি নবীর আমরের মানিজন তাআতুহু ফিমা আমার ওয়া তাসদীকুহু ফিমা আখবার নবী জিদুন খবর হইয়া আরারে আওয়ার খবর মোমর খবর যেদুন খবর আর হইয়ে নবী এই বিগুণের বিশ্বাস করা তো এই বিশ্বাস করতে হলে খবর ইয়াস ইয়া করিব নবী তো সাবিত ওয়া করিব যে হরকাল খবর জুটা হাদিস মওযু হাদিস যায়ব হাদিস লা ইনদিলানো নবী তো সাবিত এই ইনদিলা হলো হাদিস এর নবী হরকাল খবর হইয়া না হাবা বিশ্বাস করা করিব ইয়ানো সগরি না পারিবা ইয়ানো তাকদীব করি না পারিবা ইয়ান জুটা কইরা পারিবা তো হাদিস ইয়ে ইদা صح الحديث فهو مذهبي الرسول صلى الله عليه وسلم كها من روى عني حديثا ويرى فيه كذب وهو على كاذبين مش حديثنا جوت حديثنا إذا حديث ما راوي ضعيف لا صي حديثنا بالتساوت تمام محدثين اتفاق حديث صي ده خطئنا رحمة الله بالشجر راوي وحديث برد قلنا هربا طاعته فيما أمر وتصديقه فيما خبر الرسول صلى الله عليه وسلم زهرك الخبر غير تصديق راوي بالشجر راوي بعده واجتناب ما عنه نهى وزجر رسول صلى الله عليه وسلم خلق كنتيس نوغري ولا مرا وجه أتوبة جلي خلق صاحب الخميان وجد ركّي يعني تطور قبره خميان قرينا غريبا وألا يعبد الله إلا بما شرعها توي خونو سورة مدى الله عبادة نغريبا إلا رسول صلى الله عليه وسلم زيان قريب الله طارك وجه أجاز دي نبير أجاز الله يعني نبي الطريقة مطابق الله العباد عباده توي الله العباد قرام معنا إلا عن طريق النبي محمد صلى الله عليه وسلم هذا بجنا تو هناك العباد قرار رسول صلى الله عليه وسلم ريان تزاوره يبقى معلم صلوا كما رأيتموني أصلي النماذج إن لا ورزن لا ورا إنه ما صلي بذكر نعم لقد كان لكم في رسول الله أسوة حسنة رسول صلى الله عليه وسلم تعالى الله لنا خذوا عني مناسككم حجبروا نبي هذا خج عندي لوري ورا عاجل لوري وري تيسبه قول عبادات بيكون بدي لوري ورا وريبو عندنا طار عبادات نسينا وتيسبه محمد رسول الله شكل أمام نقطة ديان ألا نعبد إلا الله وألا نعبد الله إلا بما شرع لا إله إلا الله إبتك فلم لا نعبد إلا الله الله على وهنك العباد نوري محمد رسول الله تكي فلم ألا نعبد الله إلا بما شرع النبي صلى الله عليه وسلم النبي صلى الله عليه وسلم زيانة التشريع وجئيا غير أن العباد غريبة دي طورا من زكاة عبادتنا غريبة تقول لا إله إلا الله يبتكينا فيه شريكنا فيه محمد رسول الله يبتكينا فيه بداتنا فيه شريك بدات ديننا فيه جوه قال ما يبار دوارا यार बारे मुसन्निफ साहब नमाज बासी बदल जिक्र करे आई नमाज बिशी तफसीली नगुलियो زكاة الدليل زين الله سبحانه وتعالى شرو مدهر وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك الدين القيم آية ممدة تنين شيء ولا شو التوحيد شيء وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين يا ربنا ويقيموا الصلاة نماز إقامة قراء ويؤتوا الزكاة زكاة رعد قراء وذلك الدين القيم آية ممدة تنين التوحيد والصلاة والزكاة تو یار بعد صيام سلم رتوني حجر ماشو روزة درا روزة ماشو مدو روزة درا رمضان مدو روزة درا يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون يار بعد حجر دليل ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين تفصل تنين
إنه ar إسلام التوني إسلام الله فصل توني شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان وحج بيت الله الحرام. يا أربعة مصنصة في كهار المرتبة الثانية دوسرة مرتبة فويلة مرتبة كهوي دينار إسلام الإسلام إسلام الله تنن مرتبة دين الله تنن مرتبة فويلة لمبر مدى إسلام دو لمبر مدى الإيمان توي بعده وهو 70 شعبة إيمان الله بودي تقريبا حتر غنان أوري شعبة أسي حتر غنان أوري كاسي شعبة أسي جزء حتر غنان أوري جزء أجزاء شاخ فويلة نمبر مدفع على بيكون ترسبس وشاولي لا إله إلا الله قول لا إله إلا الله قال ما يبار شاكدا وأدناها إماطة الأذى وأدناها بيكون ترى شورو اللي أباخري اللي أدناها إماطة الأذى عن الطريق راستطو هناك الأذى أزيوت من شاء أزيوت ودي شيء كبير حتى فلان والحياء شعبة من الإيمان حياة زباسي شرم زباسي با إيمانار اكشاخ شعبة من الإيمان جزء من الإيمان طي صار حديث إبما دي إذا رسول الله صلى الله عليه وسلم حديث إبما دي الله النبي إيمانار كيبا بيان جدا شعب يبقى ده الإيمان المطلق يبقى عام إيمان إبما دي زيان الإسلام لو يرك الإسلام العام لو ير موافقه الإسلام العام زباسي يبقى بنفس المعنى هنا فعلها قول لا إله إلا الله وأدناها إماطة الأذى عن الطريق والحياة والشعبة من الإيمان يبقى الإيمان العام لو ير الإسلام الخاص لو الدين وأكي معنى توي اختلافه دخل الإيمان الخاص ده الإسلام الخاص ده الإسلام الخاص ده زي الأركان ذكر بالله إنه ده أعمال جوارح يبقى الإسلام الخاص البص ده الإسلام الإيمان الخاص يبقى زي الحديث جبريل لما ده شيء تسمى حديث جبريل لما ده الإسلام والإيمان والإحسان إنه ده الإطلاق الخاص إيمان أركان ده صون تزيب حديث ماذا شاء الإيمان 70 شعبة فعلها قول لا إله إلا الإيمان العام يبكي الإيمان العام يقول بور دائرة زي نفس معنى الإسلام الإيمان دينيا أكي معنى زودي أرى إطلاق عامله ضد إطلاق خاص ما زي المتر إيمان كجنس إسلام كجنس إسلام الخاص يقول ده زين أركان الإسلام ذكر كل ما إن رد أعمال جوارح إنه هنا كان شيء كبير فلا يتكابر جمعه تيار بعد الإيمان الخاص الإنزين أركان الإيمان خواص زين حديث جبريل بدأ شيء الإيمان أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وتؤمن بالقدر خير وشر صور ركن الإيمان بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وتؤمن بالقدر خير وشر إن شاء الله نقرأ يعني تفصيل غرض تو سما ربي انزل فرد الإيمان الخاص الإيمان العام والإسلام الخاص دينيا أكمعنا دينيا أكم عام مغر فرق جودة خلا خاص مد الإيمان الخاص يبقى الإسلام الخاص دور الإسلام الخاص خله يبقى أركان الإسلام الإيمان الخاص يمد أركان الإيمان طيب اللفظين دلادي الإسلام والإيمان إذا اجتمع افترقا وإذا افترقا اجتمع يعني قرآن مادي أو حديث مادي الدنيا زود فمادي ذكري دلو بزبادي يعني كان جنس زود على كشي دول الدنيا نك معنا مثلا آية خد الآية مسلمان يا أرزنا ده آية مؤمن دنيا نك معنا آية مسلمان آية مؤمن دنيا نك معنا زودي شريعة زودي الدنيا فادي ذكر وجدله بزبادي أنا كان جنس قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ذات أعراب كل أيرين بالمدة خي أرى إيمانني أعراب مؤمنوي الله طرفت جواب شديد الرجال ده توارا جو مؤمن نو توارا بتراجع إيمان داخل نو توارا هجو مسلمان يدي تو مسلمان يماني يبقى الإسلام يبقى الإسلام الخاص وراجو كل ما شك ديو لماذا عليك ورزقات الإسلام الخاص زباسي يباشي مغر الإيمان الخاص زباسي
बाजू तुम्हारा पुत्र मुकम्मल नहीं बोल दे अरकानुल ईमान الإيمان بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وتؤمن بالقدر خيره وشره. المهم على كل حال إيمان إسلام دينيا اكي معنى يز ودي عامل الدولة خاص بالدولة فرق جوي. نعم. بعد مصنف صاحب كهر وأركانه ستة أن تؤمن بالله ودي إيمان أركان صوان فلا نمبر مدي الله سبحانه وتعالى رد إيماننا الله سبحانه وتعالى إيماننا سرقن جس ليره تضمينه فلا نمبر مدي الله وجود رد إيماننا بريو الله سيدي أنور الله سيدي أنور يانور إيمان تهارب إنسان الفطرة عقل حسه إثبات ورد الله سيدي أنور مدي الله رحمه كين كربنا الله وجود الإيمان أنا بريبو ما من مولود إلا يولد على الفطرة إبراد فطرة يار بعد دي لنبر مده الله سبحانه وتعالى وحدانية الوجود إيمان الله سبحانه وتعالى وحدانية الإيمان كير وحدانية بربوبية سبحانه وتعالى الله سبحانه وتعالى ربوبية الإيمان الله سبحانه هو الخالق هو المالك هو الآمر هو المدبر ألا له الخلق والأمر ذلكم الله ربكم له الملك والذين تدعون من دونه ما يملكون من قطمير يبولد ربوبية الإيمان تيسفه الله يؤمن بالله مني ولا شت الله وجود الإيمان يا رب الله ربوبية الإيمان تلهم برمد الله ألوهية الإيمان ألوهية الإيمان ماني الله سبحانه وتعالى على خلق معبودنا يولد ألوهية الإيمان وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم شهد الله أنه لا إله إلا هو والملائكة والعلم قائما بالقسط ذلك بأن الله هو الحق وأن ما يدعون من دونه هو الباطل وأن الله هو العلي الكبير. طيب الإيمان بالله يعني ماذا خوان معنى أي سريان كلا نمبر ماذا الله سبحانه وتعالى وجود الإيمان الله ربوبية الإيمان الله ألوهية الإيمان تسلم برمده الله سبحانه وتعالى زين أسماء حسنى سي الله سبحانه وتعالى صفات سي إنور إيمان يعني خند الإيمان الله سبحانه وتعالى قرآن شريف وما تزيدون الله بلوري أسماء دي صفات ذكر وجه عند الرسول صلى الله عليه وسلم الذكر وجه إنور إثبات نغرا إنور نفي نغرا إنور تعطيل نغرا إنور تعويل نغرا زين دلله أشياء دلله إثبات نغرا هنا تعويل سرح هنا تعطيل سرح هنا إنكار سرح توي إسفه الإيمان بالله سرقان جسليري الإيمان بوجود الله الإيمان بربوبية الله الإيمان بألوهية الله الإيمان بأسماء الله وصفاته سبحانه وتعالى تأجى الدور مدى درس عن بمرير إن شاء الله عدي درس مدى إن شاء الله القرآن قريب وآخر دعوان أن الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه والسلام عليكم ورحمة الله وبركاته.